على محمد عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. اللہ فرمائی یقیناً اوقت پکان داخل شعر علماء بھی پوئے گی مانا دا تحقیق اور دا قسم فائدہ کئی. اللہ وی پہا خبر ادا یقینی خبر ادا ستاسو دا پارا یو خیستا تل دی خیستا تابداری دا و تابداری دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے خود آغا چال را دا خیستا لگی اواز آغا چال پارا دا خیستا را کہ عقیدہ ساتی کہ زب اللہ تا پیش کے گم لمن کان یرجو اللہ دا آغی خلق دا پارا کہ دا غدا عقیدی کہ اللہ اشتے او دا غدا عقیدی کہ آخرت اشتے او دا غدا عقیدی کہ اللہ یا دوم و دی خیستا پی روائی کہ اللہ مانا نجات را کی. قرآن کریم پتاب دارائی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم کے زمون نجات والے لے عوضیت اے خستہ رہ لے رہا لیکن دا دے خبری اور سر ذکر کری دی کہ دا تابداری با اغسو کئی کہ خدای منی اور دا خدای دا منننا بعد کہ اگر دا عقیدہ ساتھی چیز با قیامت کے سوا اللہ تا پیش کے گم نو چی قیامت منی او خدای منی نو یقیناً دا اغا بداوئی چیز ار عمل کی قوم نو مطابق تو سنت بے قوم زبید نبی علیہ الصلوۃ والسلام پر طریقہ کم کزما عقیدوی کزما عملوی کزما غموی کزما خادیوی زبدا طول کرنا پرنگ دی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم خدا دا چال پار دا چا خیرت منی مانا داشوا یو سرے پدے طریقے دی پیغمبر کی شک کئی یا خلاف کئی نواغ قیمت نمانی. قرآن کے گن دائن کے اللہ نے بیان کی سورۃ النساء کے بیان کی فلا ربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم زما پر ذات کی قسمی دے کی ایمان نشی رات لے سو پر کہ پیغمبر استا طریقہ پزار نہ جاری کرے کہ دے کی یوشے زرگن شی یوشے پیدائشی اور استا طریقہ کی زما پا ذات تے قسمی دے کی ایمان نشی رات لے نقرائی پا پخوالی سروئی چے مومن ندے آغا سروئی چے آغا پیغمبر صلی اللہ علیہ وسلم طریقہ نکی پا خپل غم خادہ عقیدہ و عمل کے دا پیغمبر طریقہ نکی نو اللہ پا ذات قسم کی چے آغا مومن ندے ثم لا یجدو فی انفسهم حرجا بیاستا طریقہ چے پزان چلئی نو پا دے کے تنشیانی منی لفظ حرج والے تنگسیا دل تنگی اشارہ دے کر کہ وہ سڑے تو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقہ کئی نو خلق بہ خام خا لان تان ہوئی دانے کے خلق بہ پہ افغنی و شابہ سے ہوئی کہ دا طریقہ کئی نو اغبا نے بہ خام خا لان تان ہوئی دانے کے اغتا بہ گلو نہ چھئی اغتا بہ خلق بد رضوائی لیکن اغبا پہ نو تنگی گی او درم ویسلمو تسلیما دانا چی او ذرے ستا طریقہو کا او بلدر یرا خلق را تا بدوئی لوگوں نے کار استار سنتو کر اور لوگوں نے کار دے بیرتیانو سر شریک کی چیرے گزارا کم تسلیما مفہول مطلق دے او علماء پہ پوئی گی او دا قیدر چی دے فعل نسبت ہوشی او تاکیر پہ مفہول مطلق ہوشی نمانا اتصال بے ذات بھی یعنی پخپل بدی تامی شگزن بھی اور تاکید لرازی طول عمر بتابید سنت بھی لفظ تسلیمہ نے ذکر آرہ مکل مطا ویسلیمو تسلیمہ اور ہمیشہ پار سکے
اگر با دے طریقے تا غالق بھی او گردن بگ دی. قرآن کے دا گن آیتوں نے ذکر کر یو آیت مطلب داؤ کہ او سر خدا او قیامت منی پیغمبر استا طریقہ بکی. بلے دا ذکر کر کہ ایمان پہ کنی جی رات لے پیغمبر کے سو پور استا طریقہ اخبر کرنی. منگ کا نبی علیہ السلام والسلام مکمل کتاب دا اللہ پہ خیر سنت پہ خودی دی اور پدی مکمل کتاب کے زمین دا عقائد و بیان دے. منگ بلش تا محتاج نہیں ہوں. دا امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کتاب دے فقہ اکبر داغ شر لکھے گا ملا علی قاری 1014 کے وفات تھے. داغے پہ سما سبق کی ذکر کری دی الیوم اکملت لکم دینکم. اللہ فرمائی دین احکام میں تاثل پورا ہو خیر دین حکم ستا ہوئی کہ پکور کے ثواب دے پنکور کے داغے عذاب دے. یو جی اگا احکام کہ وے کے داغے ثواب دے اور کرے پیڑ خود نہ سزا دا. دین کے سماغ دی کہ پکور کے گناہ دے اپنکور کے ثواب دے. یعنی قرآن کے دو قسم احکام دی عوامر اور نواہی. عوامر آگے تو کہ اللہ اور رسول پہ عمل کرے چلاؤ کا اور نواہی آگے تو کہ اللہ اور رسول عمل کرے چلا بن کے نکل چیزنا کہ اللہ اور رسول ویلی چلا بکے نداغے پکور کے ثواب دے. اور کم چیزنا کہ نبی علیہ السلام والسلام من کری نداغے پمن کے ثواب دے. اور درم یو امر دے کہ آگے نہ قرآن اور سنت چپشی دی داغے بیان نہ دے کرے داغے حکمدارے کے داغے کی خبر انکل ثواب دے. محدثین وائی نفعل ما فعل رسول اللہ صلی اللہ علیہ وسلم و نثبت ما ثبت لذاته تعالی جده. من کو اغشے کے پیغمبر کرے دے او اللہ لا ثابت او آج اللہ ازان لا ثابت کر دے. وننفی ما نفع عن ذاته او چا اللہ از اخبر ذات نے اشے نفی کر دے خدا گولی چلا ما سر نشتے نوغا نفی کرو. ونسکو تو ما سکتا منہو بغیر نسیان او من چپ اسی گو چا قرآن و سنت کی نشتے رمگائی کے باس نکو. بددین دادری حصی دی یا حصالا چا کو اغشے چا پیغمبر کر دے نہ کو آگا شہر کے پیغمبر نہ دے کرے اور چپ یو داغا شہر کے پیغمبر دے چپ شہر دے دا دین درے سے دے. زمن دین پلے درو سانگو دے کو آگا شہر کے پیغمبر کرے دے اور نہ کو آگا شہر کے پیغمبر نہ دے کرے اور چپ یو داغا شینا کہ پیغمبر کے نہ چپ شہر دے چپ یو داغا شینا کہ اللہ پہ خورے دے دا اللہ یہ ابن دی ما سا قتم میں نو بے غیر نسیان اللہ کے نہ چپ شہر اللہ عید نو جدے دے کوڑ کے ثواب ہے اللہ تماز اللہ معلوم نو جدے کوڑ کے اجر ہو اور پیغمبر کا بیان نہ کر. وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى وما هو على الغیب بظنین. پیغمبر دخلائے حکم بخیر نہ لے کہ پیغمبر دخلائے حکم پٹکڑے لے دائیں گے پیغمبر اگر حکم دا اللہ صاف بیان کر دے. حدیث کے راضی نبی علیہ السلام ابو بکر تو بھیجو لو کن تو متخذن خلیلا لتخذت ابا بکر خلیلا. کما سوک رازدار نیورے خلیل مانے رازدار. ما چاہتا دفرا حکم پٹ ویلے نما ابو بکر تو ویلے ہو لیکن دو رخلا حکم کے سوک رازدار تم نہ دخلا حکم ماں عام بیان کر. لو كنت متخذا خليلا لاتخذت ابا بكر خليلا. كما سوت رازدار او چاہتا من اخلاح حکم پٹ رو لے نور چاہتا من اعلی نما ابو بکر تو لے لیکن زمان رور لے پر اسلام کے دخلاح حکم دو طول تخیم نو نبی علیہ السلام و سلام على دنیا نتل رے چاغمون تا دین طول احکام کے لی چلا ما اکر کے بے دارنگی نبی علیہ السلام دنیا نالو تشریف ڈرے کہ تم شی کے اجر نو اور داغے سول کے عذاب ہو. نو پیغمبر بیان کرے دے چلا بنو کوئی
دارنگ نبی علیہ الصلوۃ والسلام آغا چیزنا چے آگے کے بیان کا ضرورت نو فائدہ نو اللہ پہ خودی دی.